يار وارث ائين ويٺو آهين جيئن بيواهو اسٽيشن تي ويٺو هجي. خير ته آهي؟ ها؟ اڙي told me I am M A in English from big university. حڪم ڪر، نشو بشو کپئي ته مان ويٺو آهيان. يار بشو مان ڏاڍو پريشان آهيان. يار ماري زال ڀڄي وئي آهي. مبارڪون ٿي لک لک مبارڪون هجن. اڙي يار هڪڙي ڳالهه ته ٻڌاء تون ته ڇڙو آهين ڇڙن جون به زالان هونديون آهن ڇا؟ يار بشو ٻين جي ته خبر ڪانهي ڪا. يار مون کي هڪڙي ته هئي زال. اڙي چڱو ٿيو جان ڇٽئي ميان. ڏسين ٿو ماڻهو پاڻ کي نٿو پالي سگهي ته مائيء کي ڪاڏو پالي ها. جان ڇٽي پئي. اٿ ته هلون ٿا سخيء جي مئخاني تي. ڏاڍا سلفيء مان جوهان آڙا ڪڍي پاڻ کي قرار ٿا ڏيون. It is my order. يار بشو مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء. خبردار پوليس جيڪا مون سان جٺ ڪئي ۽ آئون پادر آهيان، اها ڳالهه نه پڇجانء. نو ڪمينٽس. سمجهي؟ باقي يار وارث ڪٽيائون ٿورو، ڏاڍو ذليل ڪيائون، بيعزتو وڏو ڪيائون. نه نه، مان اها ڳالهه توکان ڪونه ٿو پڇان. مون کي تنهنجي سڄي خبر آ. تنهنجي ڪيتري عزت آ ۽ تون ڪيترو بيستو آهين. شٽ اپ! ٻي ڪهڙي ٿو ڳالهه پڇين؟ ڳالهه ٻڌ، جيڪڏهن نه تنهنجي زال ڀڄي وڃي ها، تون ڇا ڪرين ها؟ تون ڇا ٿو سمجهين ته مان موالي آهيان ته مون وٽ غيرت نه هوندي؟ غيرت جا گاڏا ٿي، وڏي غيرت آ اسان وٽ، اکر وارائون. پهريون ته ڪوشش ڪيان ها ته ان کي ڳڀا ڳڀا ڪيان. پر جي نه پڄي سگهان نه ته ائين چيچ ۾ رسو ٻڌي پنهنجي پاڻ کي کنڀوء ۾ ٽنگي خودڪشي ڪري مري وڃان. پوء بشو، مون کي صحيح صحيح ٻڌاء ته مان ڪيان ته آخري ڇا ڪيان؟ چمچن جي دعا سان ويل ۾ اچي ويو آهيان. هاڻ ڳالهه ٻڌ، جيڪڏهن غيرتي پٽ آهين ته خودڪشي ڪري ڇڏ، پر جي غيرت منڍو ئي ڪونه ٿي ته پوء ڇاپرن کي تيل مکي گهمندو وتو ته ڪير توکي چوندو؟ بشو مان غيرتي آهيان. ها ها خودڪشي ڪندس. جيترو جلد ٿي سگهئي نالو ڪمائي وٺ. نه نه اڄ مان خودڪشي ڪندم ئي ڪانه، ڪجهه به ٿي پوي. اڄ منهنجي تو غيرت کي للڪاريو آ. ها پر پاڻي وڏو ته ڪونه هوندو. پاڻي وڏي ۽ ننڍي جي ڳالهه نه ڪر. نه مرڻ ڏيندومانء، چريو آهين ڇا؟ مري ڇا ڪندين، مسئلو حل ته نه ٿيندو ني. ويهه هتي، ويهه، ويهه. نه بابا نه، ڪجهه به ٿي پوي، هٿ ڪڍ، مان مرندس ئي مرندس. سدوري، اڄ مان ڳوٺ ويندس. ۽ مان؟ تون هتي ئي هوندينء؟ مان توکان سواء اڪيلي هتي نه رهي سگهندس. تون اڪيلي ڇو هوندينء؟ گلو آهي نه. هڪ ڌاري مرد سان مان ڪيئن رهي سگهندس؟ نادر ڪجهه سوچ. چري، گلو ڌاريو ناهي، منهنجو دوست آ. نه، بلڪل به نه ۽ هڪ ڌاري مرد سان ته قطعي نه. مون کي پاڻ سان گڏ وٺي هل يا ته مون کي پنهنجي هٿن سان گهوٽو ڏئي تون ماري ڇڏ. سڌوري، هي تون ڇا پئي چوين؟ تو مان ته اڃا مون سڪ ئي ناهي لاٿي. مان توکي گهوٽا ڪيئن ڏيندس؟ ته پوء مون کي ڇڏي به ته نه وڃ نه. ڏس سڌوري، مون کي هر حال ۾ ڳوٺ وڃڻو پوندو. جيڪڏهن مان ڳوٺ نه ويس نه ته سڀ ڳوٺ وارا مون تي شڪ ڪندا ۽ ڳوٺ وارن جي شڪ کي پري ڪرڻ جي لاء مون کي ڳوٺ وڃڻو پوندو. چڱو مان ڇا ٿي چئي سگهان جيڪڏهن تون وڃڻ ئي چاهين ٿو ته. ڀلا مون کي ٻاهران تالو هڻي وڃ. تالي هڻڻ جي ضرورت ناهي. تون ڪمري کي اندران کان بند ڪري ڇڏجانء، ڪنهن به شيء جي ضرورت هجئي ته گلو کي چئجانء. مان موٽڻ ۾ دير ڪونه ڪندس. شام تائين موٽي ايندس. دل نٿي مڃي. چڱو تنهنجي مرضي. تون ڊڄ نه. ٻن ٽن ڪلاڪن جي ته ڳالهه آهي. مان موٽي ايندس. جلدي اچجانء. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.